ወርሒ ነሓሰ 2004 መስዋዕቲ ቀዳማይ ሚኒስተር መለስ ዜናዊ ምስ ሰምዐ ህዝቢ ኢትዮጵያ ብፍላይ ድማ ህዝቢ ትግራይ ብጣዕሚ ዝሓዘነሉ እዋን ነይሩ። ኣብቲ ሽዑ እዋን ሓደ መንእሰይ መምህር ካብ ሓዘን ወፂኡ ንቀዳማይ ሚኒስትር መለስ ዜናዊ ክትኩ ዝኽእሉ ተምሃሮ ከፍሪ ንባዕሉ ቃል ኣትዩ። በቲ ዝኣተዎ ቃል መሰረት እውን 4 ተምሃሮ ኣኪቡ ክላስ መለስ ዝበሃል ሓደ ክፍሊ ኣጣይሹ። 2007 ለካቲት ድማ ሕብረተሰብ ኣተኻኺቡ እቲ ክላስ መለስ ናብ ቤት ትምህርቲ መለስ ዜናዊ ንኽዓቢ እምኒ ኹርናዕ ንኽቕመጥ ዓብዪ ተራ ተፃዊቱ። ኣብቲ ሽዑ እዋን ነቲ ቤት ትምህርቲ ዝኸውን እምኒ ኹርናዕ ክቕመጥ ከሎ ኣብቲ ቦታ ንኽርከቡ ካብ ዝተዓደሙ ሰባት ሓደ ኣነ ባዕለይ ነይረ። ሕጂ ወርሒ ሕዳር 2011 ኣለና። ኣብቲ ሽዑ እዋን ዝተቐመጠ እምኒ ኹርናዕ ነቲ ቤት ትምህርቲ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ምንታይ ብርኪ ይርከብ ዝብል ሕቶ ሒዘ ናብቲ እምኒ ኹርናዕ ዝተቐመጠሉ ክኸይድ የብገስ ኣለኹ። ኣብ ምንታይ ብርኪ በፂሑ ይኸውን ብሓንሳብ ንርአዮ። ሰላም ሰላም፣ ክቡራት ተመልከትና፣ ብርሃኔ ንጉሰየ ናይ ሎም ማዓንቲ ጋሻይ ኣብ ሙዚቃ ትግርኛ ብጣዕሚ ዝፍቶ መንእሰይ ኣርቲስት እዩ። ይፅበ ኣለኹ ምስ መፀ ናብ ወግዕና ክንኣቱ ኢና። መፂኡ መርከብ ቦኒቶ እንኳዕ ደህን መፃ። ሰላም ዶ? እንኳዕ ደህን ፅና። እቶ ሻሃቡ እንታይ ምፀልከ? ሻይ ሻይ። ፅቡቅ ታዝኸላ ተኸታተልቲ ፍሉይ መደብና ናይ ሎም ማዓልቲ ጋሻና ወዲ ሆሊውድ እዩ። ሊላይ ደሞዝ ይበሃል። ፕሮዲሰር እዩ፣ ተዋሳኣይ እዩ፣ ዳይሬክተር እዩ፣ ሙዚቀኛ እዩ። እንታይ ከዘይኮኖ ሰላም ሰላም። ሕጂ ንግሆ ሰዓት ሓደ እዩ። ትማሊ ብዛዕባ ሓደ ሰብ ታሪክ ሰሚዐስ ድቃስ ኢና ሓዲረ ብቐንኢ። እሰብ እዚ ኣይተ ሰለሞን ተዘራ ይበሃል። ኣብ ከተማ መቐለ ብሰናይ ፍቓዱ ሰናይ ተግባር ኣብ ምሃብ ዝርከብ ሰብ እዩ። ንብዙሕ ዓመታት ናይ ትራፊክ ፖሊስ ግልጋሎት ብነፃ ዝሃበን ኣብ ምሃብ ዝርከብን ሰብ እዩ። ታሪኩ ሰሚዐ ብጣዕሚ የቐንአ። ስለዚ ሎም ማዓንቲ ከይደን ኣይተ ሰለሞን ክደልዮ እሞ ቁሩብ ስልጠና ሂውኒ ኣነ እውን ከምቲ ናቱ ሰናይ ተግባር ንምግባር ክፍትን እየ። ኣብ ከተማ መቐለ ብፍላይ ሕጂ ሕጂ ብዙሕ ናይ ትራፊክ ክፍሰት ኣሎ፣ መኻይን ይበዝሓ ኣለዋ፣ እግረኛ እውን ብጣዕሚ ብዙሕ ኣሎ። ስለዚ ሓደጋ ንክቐንስ ብዙሓት ሰባት ብሰናይ ፍቓድ ዝስራሕ እዚ ክሰርሑ ይግባእ። ካብኣቶም ሓደ ክኸውን የደለየ ዘለኹ። ስለዚ ኣይተ ሰለሞን ተዘራ ንድለዮ
ካብኡ ስልጠና ወሲደ ናብ ስራሕ ካኣት እየ ንኸይድ ኣብዛ ቦታ እዚኣ ኮይነ ሶላር ገይረ ኣነ ዘንብቦም ነረቶም መፅሓፍቲ ማለት እዩ ከምዚ ከዝትሪኦ ኣለካ መብራህቲ እንታይ ስሙ ኣይነበረ ከባቢ 52 መፅሓፍቲ ኣንቢበ ቢያንስታት ያው ኣብዚ ጎኦም ካብ ደብረ ኣባይ ነምፃኹ ኣብዚ ዝረኽቦም ካዚ ካብ ካሊእ ደሞ ከምናበልኩ ማለት እዩ መፅሄታት ናምንቲ ሓወስካ እዩ ተን 8 ወርሒ ኣብዚኣ ሶላር ገይረ እዚኣ ይሃርስ ኣብዚኣ ሓድር ካብዚ ኣንቢበ እዚኣ ንምባል ንምስራሕ በቂዑ ማለት እዩ ዓመድና ወዲና ኒና ዝስራሕ እዚ ሕዚ ንኾነ ሳንስ ክገብርዎ ሰባት ደልያኣኒ ተረዲእካ ሕዚ ንኾን ተምሃሮ ሰባት ክግምግምዎ ደልየ ግን ንግምግሞ ሰብይ ግን ኮስካ ሕዚ ካብ ከዓሚ ንኾነ መንገዲ ንኾነ ናይ በዕለ ነጋጠመ ንፀገም ነይሩ ነገራት ብዙሕ ሕዚ ግን ንኾነ እንታይ ሓስዮ እኒኢኹ ትልመውፅአ ማለት እዩ ምክንያቱ ኣነ ክንዲ ዝኸድ ከይደ ኣለኹ ንማሕበር መምህራን ሂበዮም እየ ክልል ትግራይ ማለት እዩ ንቢሮ ትምህርቲ እውን ይፈልጥዎ እዮም ግን ንኾነ የለካ ዶ መፅኡ እስካብ ከዚ ነበለ ሰብ የለየ ሕዚ ምሁራት በተለይ ናይ ታሪክ ምሁራት ማለት መፅኦም ነዚ ኩሉ ነገሩ ምስ ገምገምዎ ናተይ ሓሳብታ እዩ ማለት እዩ ኣብ ትግራይ ኣብ ሓንቲ ቤት ትምህርቲ እዚኣን ነገር ማለት እዩ ክትተኣታቶ ካብኡ ከምቲ ብለካ ኣለኹ እቶም ምሁራት ናይ በዓልቶም ኣር ንኾነ ክተወሰኺ ነገር ክውስኽሉ እዮም ሞዲፋይ ክገብርዎ እዮም እዚ ጎድለት እኒሆ እዚ ፅቡቕ ነገር ከዓ ፅቡቑ ደጊፎም ቆንጆ ገይሮም ንትውልዲ ከምቲ ኩላትና ንሪኢ ኣለና ማለት እዩ ብቐሊሉ ስለ ዓድኻስ ክትምሃር ክትፈልጥ ካብዚ መቸም ዓይንና ከባቢና ከምቲ ብዙሕ ገንዘብ ዝገብር እዩ ዝበልካ ማለት እዩ ኣዚ ስለ ታሪኮም ደሞ ኦኬ ዓድናስ ከምዚ ዝመስል ድዩ እዚ ድ ሓሊፈ ዓድና እቶም ጀጋኖ ኣብዚ ኣለው እቶም ወየንተ ኣብዚ ኣለው ኩሎም ኣብዚ ኣለው በ ኣብዚ ዘየለ ነገር የለ ስለዚ ካብዚ ነገር እዚ ብዙሕ ይምሃሩ እቶም ህፃውንቲ ደሞ ዓዶም ይፈትዩ ታሪክ ዓዶም ይዕቅቡ ትዝድለ ምዕባለ ይረጋግፁ ኢትዮጵያውያን ተጋሩ ንሕብን ታሪክ ከም ዘለና ኣያታትና ክንደይናይ ጀጋኑ ምንዋሮም ክንደይናይ ጎዛት ምንዋሮም ከምትና ቅዱስ ያሬድ ማለት እዩ ቅዱስ ያሬድ ከም ዝበልካ ኣውሮፓውያን ብዛዕባ ናይ ዚ ኖታ ከይሰርሑ ማለት እዩ ንሱ ካብ ናይ 7 እንታይ ስሙ ብስሰዓት ንሱ ዝሰርሐ ማለት እዩ እና ክንደይናይ ጥበባውያን ምንዋሮም ክንደይናይ ንፋዓት ምንዋሮም መፂኻ ኣብዚ ካልኣይ ወያነ ወይ ድሞ ኣዚ ቃልሲ ግዜ ናይ 17 ዓመት ድሞ ብጣዕሚ ስቕኢሉ ኣለካ ንምእማኑ ዘፅግመካ ናማ ንድዩ ከምዚ ዘለ ሓሊፉ ከምዚ ድዩ ሓሊፉ ዝብል ንባዕለ ብዙሕ ነገር ኣምሂርኒ ብጣዕሚ ብዙሕ ነገር ተማሂር እሺ መርከብ ናብ ተጎምዘ ፅሪና መፅና ኣለና ካብዘን ኣብ ዩቱብ ብብዙሕ ተመልካቲ ዝተረኣያን ዝተፈትዋን ቪድዮታት ሓንቲ እያ እስኪ ብዛዕባ ናይ ሙዚቃ ናይ ቪድዮ ስራሕትካ እስኪ ንገረና ክንደይ ሲንግል ክንደይ ቪድዮ ሰሪሕካ ክሳብ እ ብዙሕ ስለ ሰርሐ ቪድዮታት ሂፓፕ ለስለነሩ ቅድና ብዙሕ ቪድዮ ይኮነ ልዕሊ 10 ገለ ሆምታት ይኮነ ግን ካብ ኣነ ሚዚክ ሰርሐ የለ ዝሓሶ ማለት ሓድሽ ፈጠራ ስለኮነ ካብ ጓይላ ሂፓፕ ሙዚቃታት እዩ ሓድሽ በዕሊ ፈጠርክዎ ስራሕቲ እዩ ሂፓፕ ናብ ጓይላስ ብሓደ ሚክስ ናገርካ ምስራሕ እዩ ጎምፀፅ ስለዚ ካብ ተጎምፀፅ 4 ቪድዮ ምስ ሳይፈር ኣቢስንያ ናይ ኣዲስ ኣበባና ሳይፈር ትግርኛ ኮይኑ 6 ይኮን ዶ ማለት እዩ 3-4 ተጎምፀፀ ኣላ ቦሮም ቦሮም ኣሎ ኣግርጩ ኣግርጩ ኣሎ ንዕቸቸ ብጣዕሚ ፅቡቅ
ملتي ميليونير كوين كاخاي بهالله مالت بتملكتي على يوتيوب تملكتي اين اتزبلص استرايتينا فيديو يا غرچونا تغمصص كندي كندي مليون تراين 3.5 تقل صحنا ثلاثه على الله بدمر ل 10 مليون هو لفوني حافتين كاها بحنا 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 صبو شي كاوز اندهار انت خمس حتى كيف يفلطن حتى ودي ثلاثه عنتو يدور خوراتكم صحي يكرتا حسره سقاطي من يحطو شي ناب موسيقى هيب هوب فلاي دما غويلان هيب هوبن بحد غير كفطيركا هو هيب هوب موسيقى تگرينيان زرخوم زونه تاريخ لدو قدم نسخه من صحنا زي غويلان ناب هيب هوبن አብ ትግርኛ ስታይ ይርከበለው ሙሲፓፕ ሙስ ሂፓፕ ማት ቀደም ዘራፍ ገለ ኮኒ ይልና ሐሰብ ዝቱታ ቱታ ገለ ይብሉ ወልድና ገለ ኢናንል ግን ማት ወካ ሂፓፕ ፎቶ ሁሉስ ብናይ ውጪ ናይ አሜሪካን ሂፓፕ ናራ ሆይ አበና ቡየ ፎቴ እና ሙዙ ሜቢ ዙ ቱታ ቱታ ገለ ናይ ወልድና ናይ ታሪክ ናይ ጦርነት ገለ አው ጎር ወነ ነወር ነገራት ስለ ነወር ዩ ይቀለና ይል ይመስልን እና ጓይላ ሂፓፕ እንታ እየሰርሐ ያው ብዙ ጊዜ ሞክሬ በትግርኛ ጓይላ ራፕም ጋርና ምንም ከመጸለይ ካለ ነው ካው ዳዲያንክ ናይ ፖርቶሪኮ ራፐሪና نيشت عادي ا بورتوريكو او امريكا ماتي دو امريكا كاواس كاواوتي سمغيري اوني امريكا توصنا فطار هنا عالمي لا حسن يرنا سوريجيتون هيب هوب يسرح رجيتون هيب هوب خالي سلتيو امغيرناي امريكان هيب هوب كوالا بفيو درجه جلس كول صخ يلو يلس حسن يرنا كاو ممر مارج ميربغو يلا አው ጓይላ ሂፕ ሆፕ አጋጣም ብናይ ቀደም አምግዳል ግን እንትን ዶሮ ኖሮ ነገራት ሞጽለ ካው ተጉምጸጽ ብለ ሐሳብ ሞጽ ስሒዘል ኸይደ ማንቲና ስቱዲዮ ቡኡ ምስራሕ ጀሚራ ስቱዲዮ ሒዘል ኸይደ ዘመን ዘመን ነገና ሐደ ሐደ ነገራት ወሳሲኹ ኣብ ስቱዲዮ ስራሕ ሱ ጓይላ ሂፕ ሆፕ ጀሚራ ማቲ ካው ግን ኣው ኻል ኣይ ምስራሕ ክኸብደና ኢልን ሐስብና ነረ ሜቢ ኻል ጓይላ ሂፕ ሆፕ ምስራሕ ስንእሽቲ ክኸብድ ኢለ ካው ናብ ማሙሻ አጋጣም ተጋይና ክሰርሕ ሲደል ብዙ ጀሚር ካይነ ካስታይል ሲ ሆነ ነገር ክሰርሕ ልካ ይደል ይገል ይል ንሱ ማለት ካው ስቱዲዮ ከና አጋጣሚ እሱ ይል ጀሚር ወገለ ሰርሕ አው ሲል ራፕ ምጋር ጀሚር ወዝ ሙዚቃ ሰርሐ አው ይና ወዲና ያግርጩ አሃ አው ስቱዲዮ ካው አግርተና ካው ቀለልነ ማለት ካው እንደ ሐርስ ክሰርሕ ከሌላ ሐሰብ ካው ቀጽይሉ ማለት ስለዚህ ሐደ ሐድሽ ናይ ሙዚቃ ስልት ወይ ጃናሪ ፈጤርካ ዘለኻ ማለት እዩ። አዎ ሐድሽ ሙዚቃ ስልት ማለት ማዚ የተረዲና አው ኢትዮጵያ ብቻ ከሆነ አብ ካብኬ ሙዚክ ኢን አፍሪካ ይባል ሚዲያ ደው ይለኝ ነው ካብኬና ካው ስለዚህ ሐድሽ ስታይል ሲ ንዝግብ ንደሊና ማለት ነው ሙዚክ ኢን አፍሪካ ትሬት ከሊካ ድረገጾ ስለ ጓይላ ሂፕ ሆፕ ጽሕፎም ነው አዝ ድረገጾ ማለት እዩ። ሆሊውድ ይሃት ነበር ሆሊውድ ድማ አብ ሐሊና ፈቶቲ ፊልም ጣን ፍሉ ዝኾነ ቦታ ይዘለዋ እስኪ ናብራን ስራሐትን ሆሊውድ ታኸም ዝመስል ሕፅር ቢልካ ንገረና ናይ ሆሊውድ ታይልካ ከምዚ ሓደ ቦታ ኣይኮነን ሆሊውድ ሆሊውድ ንዓይ ከምዚ ሓስቦ ብዙሕ ሰብ ዝመፀሉ ቦታ ድሪም ዘሎ እዚ ክሰርሕ እየ ከምዚ ክሰርሕ ዝብል ቦታ እዩ ስለዚ ኩሉ ሰብ ካብ ኩሉ ዓለም ይመፅእ እሞ ኣብ ሆሊውድ ዝበሃል ክሰርሕ እየ ከምኡ ዓይነት ሰብ ኢኻ ትረክብ ስለዚ ብዙሕ ታለንት ዘለዎ ብዙሕ ፍልጠት ዘለዎ ብዙሕ
كرياتيفيتي زلو عينت سبيخة تركب بو عينت انفايرمنت الصحة ذي تفلتو تمهار سلازي هوليوود بزوح نقر عالو اوف كورس نفلتو زي بعد موفي بريمير ريد كاربت قال ما لازيوم ستار السوم عالو جن بزوح نحي هوليوود زي كله فيلم تسرح كاب حدا كلتا ستارز عالو من تحتو زالو بزوح تكنيشان بزوح صحفي بزوح اديترز بزوح بزوح سبع عالو تسرح السوي هوليوود نحي زريو اوف كورس غلامر عالو زيوم موفي ستارز تريوم اب جروسري ستورز تريوم اب عبد زخونة بوتا تريوم عند حق زارو عبد زخونة عمتها عبد خل كاليفورنيا لوس أنجلس سريح الله سلازي زخولو عارخ تيوم كم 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 ستار عريوم إني عارخ تيوم مساعتهم زسرحه بيكوز عبد خلو بروجكت بس مسبي زسرح زسرح نسخة على خا كوخو سلازي زخون كمال تيوم ليلاي دموز فلماي اب اوسكار ناي فيلم اب فيلم تعبي شلمات اوسكاريو ان اوسكار دما نمجمرتا غيزي استحصها ايتيوبيان سايها غطمه هو اندما تگراوي ها بتاع دما يحبنا نا خرعنا مالتي حجي اب مبرقاوي زوبا وردا حوزين طابيا دغام با يزركب قدمي 4 عامت كابي بشم ملس زيناوي كلاي بركي بيت مرتي اوزو بوتا زين نخسرح از منغرنا عزي قمت كلو حزبي تاكيبو بمريت افراس تعجبو بعللتا دقنستيو بطاقعيت عبيتن اناشتن بدمو كوناتات يزي ابنخرنا عزي تقميتو تدمقت نايت بعل كرو خلخو زهز بزيس كنداي ناي نايت مرتي صام خمزلو وتردي ابنخرنا قمت كلخوم زي تتحقسو كوم زي تتعليلو كوم زي تتطاقعس ز بيت مرتي زي خسرح خلص كميك حقوس خون الى تحقواس نايت حزب نخري هانقوتا نيروني دهر 4 عامت متيغن ز ابنخرنا አቦቶ ረኺበዮ ዝበይ ትምርት ግን አይተሰርሐን ክልተ ጅማሮታ ተሎ አብዚ ሓደ ተጀመረ ህንጻ ይራአይነሎ አብዙውን ካሊስ ተጀመረ ህንጻ ይራአይነሎ ንምንታይ ተወደ 4 ዓመት ብዘይ ሙድብኸ ተህዝቢ ክረኽቦ ዝግበኦ ዝነበረ አገልግሎት ብዘይ መርካቡ እንታይ ይስማዖ ካሎት ብዙሓት ህቶታት ኣብ ርእሰ የመጽዮምነሎ ንቶም ህቶታት ክምልሰለይ ዝኽእል ድማ حدا من اسي ممهر له اذا ممهر زي ممهر عرقا يبهال اذا بيت مرتزي عاوزي نخسرح زي ابن خرنع عاوزي نقمت نهزبي التحابيرو عبيي تراز تصوته ممهريو نعو نركب بومو التمالسي كنقرنايو نقتلنا ممهر عرقا عدنا نباخانو عدتم جگانو وي تاراي در گمبال تقوي سوباي تاي علم بكاري ايو مجنا الوينو قانقو عزارب زرافي لمان كلا عان بمرات نظلمي مسمع عزتو خطيتو جوابنا عدو ذكري ياو دم اعلم تقيرو دم عدو قطم زخره مو تم أربعة تمهارو من الاسكلاس نابلنا صوب عمالتي نملس مستوى الشا كامو سب رأي سب حدري كونو ياو حبيرنا تبقيسنا خذي شو عات عامت أقطيرنا لنا مالتي
شعاعك فلوس يحمل له كم ولادي كم ممهر كم حاو كم كله خيني أنا قدمي ناوزيم سي مالت أو كباب رأي أي سر حنيرة كاب كلتش عام تمرت كاب كلتش حسلستي عام تمرت مالتي نانا وزي كلتش عنا ربعتنا عام تمرت مسي أو زي كمس خلوه يمهر حاجة وزي تم قلعتي أو حليفهم جن كافتم زحلفو مالتي و أو هاي سكول أي قصول مالت كم تري الله هتخوابي ناب حاوزين رحقيو بزينا بعد حصاون رحقيو بزينا بأزخت خدنا بزي سنكات أون بتعامل رحقيو ناتي محبرسة بتعامل ناي تمر تسام زلوا محبرسة وفين جنيه مت هزي ناي تمر دليت بتعامل زرع عليه نجارجن أفكار زقات أمو نقات أمو صنحة تاشع عسراي مسوس زي شاعي شامنا مسوس حس تاشع عسراي كاملنا عسر تحر عسر تقلت أنا قلت مهار وحدي نسون بيسو زلوا أما قال خير زمهار أبع دقرات كير زمهار بيسو زلوا مالتي كم رزق العام زلوا تدخين سرفا جن ياو منهم كم هاري غيري نسون سرق هوني رحاري مالتي بقى زخية جوتر إلا خد جورجسي بارز معرن يبو زابون سير أمو زالي إنها بوبون إنها مالتي يمنا لا هالك هاي لمريم تحجزكني زخية إنها بو مرهاني ألم جرحان يا هذي بقى يري أنا خلتش إحنا أربعة أيام تمرت كل جديد أطول يري أمو بتعمي صعوق هزول الله وزخابي مالتي خام تري إلا خاب بتعمي سعر هزول الله جد ولا حتى الكاد نخونة تكالي لي مالتي كلا أي بركة وزخاب سيلي كونا عمري انتهي مسألة بقى ملص خلاص أزياء زوق العزيم كلا أي بركة نما نبغى تخرج ولمي ملص زينا وخلا أي بركة ما زبوت هذيك سر حلو زبال نجر تبقي سعيدة مالتي كونا عبيت عدو زي اللغة نسوم مسمى حازي وانا محضرتي نازي اما راح نازي تابيا نايا قازي تيكرين ادور ابي كيكرين حز عدسي مين تاي بزح سولو او كاتما دمو بزح سولكم او زي دمو بزح هزو لكم نان مين تاي او زي كل اي برك زين سرح نازل الحساب نكفافل عدنا نبخرو عدتهم نايت مرتي نحرش مريت انت خوينن باي نايدو عمدو كوع نحرش مريت باي نايت مرتي نمر شعو سوابي مهر نير شعوان هذا النهار انا الفلت اللي تمرتي شعيت انت للنهار والقوا حسبايه قبط أيه مستنتن أيه كلاجي لقبط وديه سعرات سنج سلنج أغرين تلخو وكايلة أيه لدكي وكاتي أموري تمهرتي كخافلة منيرة دفين أيام هذوقون زاقراتي هندي دكي زاوة نبراتي بيتي نبراتي يابيا دارك أدكي تمهيرس دك أنسي هم هيري درجال ثقمته وفيه ينكمل معلتي لوفيه. كنتي وليدهم أبي جرز غير. أنا لا. هو. كلته يندك. كلته. كلته. تمهيرن ديني تمهارن. يا تمهاري. تاتا سمعنا ده. هو. زي حفص. تاتا وتنتا حريص عامة رعتي نقيتي محرشة يبليها. ها؟ عصرت حمشت خنتال عصرت خنتال تأتنا عصرت قلت خنتال تأكد تأتنيرا هذا استهل فاتس لجي اللعن مهرتي سلال خونا بذيئية تدسيتي تحقسي وفيا شاحل فات ولد ولده بتعامل رسول أما هجي إذا بيت مرت تجمير الله كاب تجمر دارقا خلت عمد كوين الله ها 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 ها
أمونغو العيتي أشنجل لنداتي أموتي للغو ملت ساكاي ملت ساحيلي رو يلل لنا أنا مستنتن أي جبات أي تنتان أي لم يمو سلزو خلو حاسا كونو دالي أي انتاي تقابرنا أين حاجة أو حاجة إليك زيخم تنصم زمني وو كساب تري نودو نخيل نودو أرى؟ هو كلي أنا حدا لبن مخانا عبي يلا نقص يلا ننقص سنة يلا ناقوي حاتي نامشاتي كاملة كاملة النخوة تكوزي زحولي تبكى سي يقولي تكوز تبكى يقولي زحول تبكى ننقص سنة خامنة راه راه يمو كرابة أنا كبر هالنايك حقوص هالنايك انصدى سيسي كندسة سي يعلى تصمن قصي ولا لي حدا يما كدسات النايك دقف النايك على ايام ناب موسيقى هيب هوب فلاد ما غويلان هيب هوبن بحد غير كافتيركا هو هيب هوب موسيقى تغرينيان زراخوم زونه تاريخ لدو قدم نسخه من صحنا ز غويلان ناب هيب هوبن اب تغرينيا ستاي يركب لهو مس هيب هوب مس هيب هوب مات قدم من زراف قال كوني لنا حسب توتاتو تاجلو ولدنا جلى ينانل جل مات وكا هيب هوب فوتوكولس بناي ويجيناي American hip hop نرى اخويا عمنا بويا فوتي نمزو maybe زو توتاتو تاجلى ناي ولدنا ناي تاريخ ناي تورنا تجلى او غورو نور نغرات سلا نور يغلى نايلي مسلم انا غايلى هيب هوب نتاي سرحي بزح حيزه موكره بتغرينيا غايلا رات مغارنا منم كمصل لا خالي نيرو كاو داديانك داديانك هو داديانك ناي بورتوريكو راتورينا نيشت عاديا بورتوريكو او امريكا ماتي دو امريكا كاو اس كاو اوتي سمغيري اوني امريكا توصنا فطار خوينا عالمي لا حسن يرنا سو ريجيتون هيب هوب يسرح ريجيتون هيب هوب خالي سلتيو أنا أقول لك أن الأمريكان هيب هوب كوالا بفيو درجة جلس كول صخي إلو إلو سيحسن يرنا كاو ممر مارج ميرا بغويلا كاو غويلا هيب هوب أقات عم بنا قدم مقدار قدم تندور والنور مقدارات موتيلا كاو تقوم تتسوي الحسن موتيلا سو حجر لخيدة مالتينا وستيديو بو مسرح جميرا ستيديو حجر لخيدة زمن زمن لغنا حد حد نقرات وساسيخو أو ستر سرح سو غايلا هيب هوب جميرنا يا ماتي كاو كن او خال اي مسرح كخبدنا اي نحسنا نرا مي بي خال غايلا هيب هوب مسرح اسم اشتي كخبديله كاو ناب ماموشا اجات ام تغاينا كسرح سي دلي بزو جميل كاين خاص تايل سي هو نغير كسرح الكاي دلي قال لي يل نسو مالته كاو استوديو خيرنا اجات امي اسوي لي جميل وغال مسرح او سي دارات مغار جميل روز موسيقى سرحه او ينا ودينا اغرجو أها، أستديو. كأو أقرب أنا كأو كقليل نمالك. عند حارس كسرح خليه لحسين. كأو قتيل مالك. سلزي حدا حدش ناي موسيقى أصلت ويجانا رخا فتير كذا اللغة مالك. أوه حدش موسيقى أصلت ما زي ترى لينا أو يتبقى بتشاكي غنا. هذا كاب كي ميوزيك إن أفريقيا بهال ميديا دوبي لنا ركاب كنا. كأو سلزو حدش ستايل سي نزق من دليل نعمل لهمني ميوزيك إن أفريقيا ترى يدخل خلاص درجوزه. سلو غايلا هيب هوب صحيفهم يوز واو طعم زغر حدش تايلي دوما سلازي صل واحد درلو مالتي اوا افريكا بطعم صبو
سلازي مجمرتا بتياتر يخاطو جميل كتواسو اوه نغنا بتياتر تواسو مجمار دما صبو يزبحال ني فيلم بتعم فيلم يقلل يزبحال كاب تياتر يزبحال اوه سلازي خاود حار كمي اينا اي مالت صح حجي ببروديوسر نت بدايركتر نت بتواساي بموزيكاون يخطفلتمو اين تواسو دي جميرو مجمرتا مجمر اكتينج اكتينج بتعم يفتونيري جن كاب اكتينج كل شعب تغوتير كايخا تسرح عمين الله عمقن يجري تغوتير كازي سأل له اوديشن تخيد دهر حاليفكا تسرح جن بروديسر مالت كاب مجمر يا جميركا زي كاب زي تمتص زي كاب زي تمتص زي كاب زي تمتص مو بحدة تقبره بوزح انترس زلون يعني نمن تاي ناتي نقر زي سرح يلي بوي جميري نعم بروديسر مخان جميري اشي سلازي بروديوسر كوينكا اينين فيلم تسريحه بزح و ب تي اكاديمي وورد نومينيتد هونكو اون تيب توز بحال ناي ساوث افريكا دراف درافي جروب الله ليديز اوف بلاك مومباسا بحالو ازي فيلم ناتا توم تاريخ نيرو جن قدميو كم اكتر خويني مساتهم صريح له اب برودواي صريح له اب وايد واشنطن دي سي صريحنا شيكاغو جميرو كلتا بلاي مساتهم صريح له سلازي تي فيلم زراحكو باكتنج زجمركو دحرنا بروديوسينج ايره بيكوز تي ريليشنشيب نيروني مساتهم ان تبو تاريخو جميته ان تبو واتو اب تلفزيون ترى عالم ترى يوز ذا فيلم سلازي كومو شيفت جيت ا كاب اكتنج نا برودوسينج دحرا دما اب ايتيوبيا اون مسيها دفرت زبال فيلمون برودوس غير كاي هاو recently different the bahal film sarihe ne reproduce gere ne agat ami nay maaza shenafi nay supreme court the tamaratat majemaria sabeti nata tarikh yuti case hada case ne ru nay nay ditatalla fatahan tigwal maaza ti case wasidato da harati film kap ti real case nab fiction gere nay sarihna fictional film بتعمي على بسكسسفول نيرو اب ساندانس فيلم فيستيفال عشان يفو اودينس اوورد ان دهره كل تسمون ناي برلين فيلم فيستيفال عشان يفو كسه لازم بتعمي دس بلعب اب نتفليكس يرايل لو حجي سو تي فيلم طبو حينو ابزي فيلم كله ابزي فيلم غيرنايو ب 35 ملم فيلم غيرنايو بزح كبيد نيرو جن مستوى ده طبعا يروح من معزة بتعمل important سبعنا باب إثيوبيا سلزي كبزح بزح عمت هذا فلتا قعد عمي كم كمدي هي وتنا كمدي ميكس جرو دسيلوني جن نيوم فلتا نيره من الوقت ناي different فيلم زخونة ترى لو جمله الكارو تحسب ناي زحجي رخيبته زلا شمت عندي سو بزح سو كريدت I was in جن in time as you I think it's sa iti nata tsrahs kab ke zeyrsa koinu gin sa ke zi kullu amet tsrah alla manim abti tsrahs tsrah ne raz kullu amet selezi zi gba shu matu mathalan ni bit experience allowa ab international experience allowa and I think it's a bit ami abi nagar I think
ጽቡቅ። እሺ ስለዚህ ካሎት ፊልም ታቱን ፕሮዲስ ተገብርሃ? ዶዋ ካሎ ብዙ ቴሌቪዥን ሰሪሐለሁ አበ ናይ አበ አሜሪካን ዘራአይ ናይ ኤምቲቪ ሰሪሐለሁ ኤችቢኦ ሰሪሐለሁ ዲስካቨሪ ፈላሊየ ነገር ከም ቀድም ዘበልኩ ብዙ ኢንትረስት ለዘለውኒ እንድህ ሐደ ነገር አብ አንጎለ ይሬ ንምንታይ ዘይንሰርሖ ንምንታይ ዘይሰርሖ ይዝብል successful ኮይኮን ኮውን ወይ አይኮን እንደ አይፈልጥን ግን ዋና ነገር እቲ መስራህ ዘድል ታም ደስ ነባልኻ ፕሮዳክሽን ካምፓኒውን አለ ካምስ ጀረሚ ፒቨን ናብዚ ብሰናይ ፍቃድ ተወዘልኻ ናይ ናፅ ኣገልጋሎት ናይ ትራፊክ ፖሊስ ስራሕ ማዕሲ ኸዚ ጀሚርካዮ ከመይ ጀሚርካዮ? እዚ ብግምት ናብ ዓሰርተ በቃ ያው እዩ በቃ ጎና ጎን ተስርሐ በቃ ዓሰርተ ገለ ብግምት ዓሰርተ ዓሰርተ ካልእ ዓመት ግብርየዎ በቃ ጎና ጎን ስራሕ እታ ቦታ እቲያ መስቀለኛ መንገዲ ሕጂ ኣነ ከልኩሲ ብዘንካ ሓደጋ ትራፊክ ጠፍኡ ህይወት የላን ብዝብል ተበጊሲ ብዘይ ናይ ማንም ምፍርራሕ ብዘይ ናይ ማንም ምስግዳድ ማለት እዩ ለይቲ ጀሚረ ለይቲ ኣቶ ማለት እዩ ንምክልኻል እታ ቦታ እቲያ መስቀለኛ መንገዲ እያ ተሽከርካሪ ዘቋርፀላ ኣጋር በቃ መናሃርያ ቦታ እያ ናይ ማ ቦታ እያ ሳ ትሕቲ ናይ ማፈሮ ማለት እያ እቲያ መብራህቲ ትራፊክ ኣላ ትሕቲ እያ ዘላ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ኣብኡ ዘላ መስቀኛ መንገዲ እያ ኣብያ ጎና ጎነ እዩ በቃ ጎና ጎን ስርሒ በቃ ንህልካ ይከላኸል ንህይወት ካብ ውድቀት ንብረት ካብ ብዕኖት ይከላኸል ኣለኹ ማለት እዩ። እሺ እታ መንገዲ ኣነ እውን ስለ ዝረእኽዋ ተመልከትና እውን ሪኦማ እዮም ብዙሕ ምንቅስቓስ ዝበዝሓ መንገዲ እያ ብፍላይ ድማ ኣብቲ ማእኸል ንሳኻ ኣቴ ስልጠና ክትህኒ ከለካ ብደገ ኮይንካ ስኢልካ ከም ሓላፊ መንገዲ ኮይንካ ወይ ብመኪና ወይ ብባጃጅ ዋላ ብእግሪ ትኸድ ከለካ ኣይርደአካን ኣብቲ መንጎ ኣብታ ማእኸል ክትኣቱ ከለካ ግን ናብ ዳርጋ ናብ ውግእ ምእታው እያ። ብጣዕሚ ኣጋር ኣሎ መኪና ኣሎ ባጃጅ ኣሎ ጋር ኣሎ ኣድግ ኣሎ ዘይመፅ ዘይሓልፍ ኮ ነገር የለን መናሃርያ ኩሉ እያ። ስለዚ ብጣዕሚ ከቢድ ስራሕ እዩ የቐኒየልና እዚ ብሰናይ ተበግሶ እዚ ብነፃ ከምዚ ዓይነት ግልጋሎት ምሃብካ እርግፀኛ የ ብዙሕ ነገር ብዙሕ ናይ ሰብ ሂወትን ንብረትን ከም ዘድሐንካ እርግፀኛ የ። ዓሰርተ ገለ ዓመት ገይረ ኢልካ እስኪ ንጎሆ መፂና ረኺብናካ ድሕሪ ፋዱስ መፂና ረኺብናካ ናይ ምሸት እውን መፂና ረኺብናካ ትኽክል እስኪ ናይ ሓደ መዓልቲ ሰዓት ክንደይ ጀሚርካ ሰዓት ክንደይ ክምትውድእ ናይ ሓደ መዓልቲ ውዕሎካ እስኪ ነገረና ከመይ ኢኻ ነትካ ውዕሎ እንታይ ይመስል? ናተይ ውዕሎ ማለት ኣነ ዋ ባሕለዋ እንዴ ኣጋይሽ ኣውፅኢ ማለት ገዛ ኣትክልቲ ኣትክልቲ ድስተ ማይስቲኻ ገዛ ፅሪ ፀራሪካ ንጉ የትስ ማለት እዩ ኣያርክበሉ እኒሀ ማለት ሕጂ ቁርበ ምስ ወለድኬ ነኬ ኣቅሚ ዝረብሐሽ ድሕሪ ሓዳር ምግባር ድሕሪ ውላድ እዩ ቁርባ ቢለ ምበር ኣነ ለይቲ 1 ሓደ ኣይሚን ሰዓት 1 የትስ ሰዓት 1 ተስ እንታይ ምክብለካ ኣነ ክዛረበ ከለኹ ሓቂ ይመስልኒ ፍርቂ ለይቲ ዝኣትወሉ ሰዓት ነይሩ እዚ ኩሉ ዓመታት ሕጂ በቃ ይብለካ ኣሎ ካብ ዝወልድ እዩ ከምዚኣ እዚ ኸማን ሕጂ በቃ ቆላ ምሳብ ጓልካ ዝድቅስ ከለካ ለይቲ ተስ ከይድ ከለኹ ባባ ናብየ ካ ጭብጠካ ታውላ ትንቀሳቅሳ ይትሰና መቐረት ኣቦዋ ተስተማቕር ኢለ እስኪ እንዳበልኩ በቃ ንየለካ እቲ ለይቲ ምትሳእ ይጎድፈ ኣለዎ ለይቲ ምሳር ያ እንታይ ንምንታይ ጥቅምለት ባጃጅ ኣለዋ ዝንቀሳቅሳ ለይቲ ዝኾነ ኣሎ ኣብ መስተ ፀኒሖም ከዓ ለይቲ ዝኣትውለዉ
أو تاس مكل خال كمان تنايليت حرقة قد تديج طعمينا أنا ببعلين بشمت ملكتين بطعمي زي مسقناك بخالي نقر قلت لزي خلو مالاتيو جن كومتنات كاران تخدينا كسر رحمه كيرا بطعم خوي دني قدي فيز اللي هو نسخة ملسل كأن عخا ماشي ماشي زياد زافيش كان زخدان انت قبلني ماشي يكرت عكالكو يعاوني لي كالي جن ناتنا مدب سنايو اغاطامي خوينو دماس مستناتك سناي تغبار زخيديو سلازي زيا سناي تبل مستيت شاهي بزياد ما يقنيلنا يقنيلنا سسنلنا زبل اللواء زياء مجلس فقرنا مسجانا كوينا تقبلني يدلي شي يغني لي كبر زهاب لي جنزبك جنزبك كالي جن نعها زرخبك نايز بروجرام وانت حواري بروديسريو بحر قدي نسيو نعها فريت قاس صراحة فريتوس سبزي قاش خونا اللي هو يلو حسب غريو قاش أنا خن جورا كان خن فلت أكاس جورا نام على تيم أما شكنا اللي خاب سلزي بحر جدي كا بحر جدي جنرال تريدينج زخنا نسو نعوس نعوز البروغرام زي كم تطرح أغلى يكونن حدا هو تونا اللي نيلو وهو تحيز الكامس يلو سلز تاو هو تود ما نتوه نرايا بحر جدي سلام أكثر يوم كان كان اليوم لان اليوم دعمي جباي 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 نيلي كبرت يا نيلي زين عقاب نسا كايو كانت تزغون دعمي دعمي دسمي لني أغني لي برت أغني لي حجوزي أغني لي هو سسن لنا دعمي زي مسكن دعمي زي مسكن أغني لي كبرت يا بلي أتباري لي دعمي زي مسكنكم أغني لي بحرق ريكا بحرق ريت جنرال تريدينج جنرال تريدينج يا غنيل صورتي هاولي صورتي هاولي صورتي هاولي